ہاں، ما وتی مثال داتا کہ منا بچارے، من ہم لوگا کار کناں، من ہم لوگ سنبھالاں اور من ڈنا ہم کار کناں۔ شما ہنچو کنے باندا انچے ہما ٹائم وقت کاینتے کہ شمارا چاگرد تہا شمے ضرورت کپی۔ جی۔ جب شمے ضرورت کپی، شما شر آیاں چارت کنے کہ شمے علاقہ ءِ جو مسئلہ مسائل آ، آیاں چون شما جانچ، یعنی کہ آیاں چون شما نشاندہی کنے، نشاندہی کنگ ءِ حوالے اے کہ یک تو مردمے آ گوں یا وتی چاگرد ءِ گونا ہمگرنچ بئے تو لازم تو آئی ءِ بارہ ءَ سمجھگ و زانگ لوٹے۔ سمجھگ و زانگ ءِ واسطہ اگر تو گوشے ما یک سیاسی ورکرے آں یا ما یک سماجی ورکرے آں، ترا اے معلومات بی کہ چکا مشکلات مئے چاگرد ءِ تہا ہست آں، تئی توکا وت یک زانتے، یک سوچے، یک فکرے کئیتے کہ تو اشاں حل کنگ ءِ کوشش بکن۔ تو اشاں حل کنگ ءِ کوشش کنے تو ہمشی کہ پدا چاگرد ءِ تہا یک تئی مثال تو بنے، مثال بنے، ما وتی پدا مثال داتا، ما اشی کنگ ءَ شما ہم کت کنے۔ شمئے توکا سیاسی شعور بھی بئیگ لوٹی۔ ایک بارے جب ما گپ جتا، بازیں زالبولانی توکا اے شوق پیدا بیتا کہ جب تو چو بیت کنے تو ما ہم بیت کنے۔ ہمے حوالے ءَ جب ما سیاست، سماجیت ءِ بارے ءَ ہبر کتا یا گپ جتا یا چی کرد پیش کتا تو آیانی توکا بھی شوق بیتا۔ ہنی انچیں زالبول ہستاں جو لیڈی ہیلتھ ورکر بنتگاں، باز منارا اپریشیٹ کنگایاں کہ گوہار تو اتکگئے مئے گونا، مارا را اے فیلڈ توکا ہارتا، ما نی وتی انکم جنریٹنگ بھی کنگئی۔ یعنی کہ یک زالبولے لوگ چلائینگ ءِ واسطہ جب آئی ءِ بھی دست ہور بھی تو آئی ءِ مزنیں یک جوانیں کردے بھی۔ جی۔ کہ اے زالبول ءِ توکا اکا سمجھ، اکا سوچ، اکا کرد ہستے کہ اچو کہ ما گوشے کہ دوہری ذمہ داری، جی۔ یعنی ڈبل ذمہ داری یک زالبولی ءِ بینتے تو آ نبائینیتے چون؟ ما اے گوشے کہ یک مردیں آدمے آ کار کن، آ کئے لوگا وتی ہرچ کہ پیسہ چیزے دا یک زالبولی ءِ دستا، آ زالبول ءِ کار ہمے بی کہ لوگ چلائینی، بلے ہمے زالبول پدا وتی وڑا کار کن، آ سماج ءِ ہم چیا چاری، آئی ءِ مسئلہ یاں چاری، سماج ءِ حوالے ءَ کار کن، جو گوشنتے سوشل ورکرے۔ اے حوالے ءَ جب آ کار کن، گڑا ما گوشاں اپریشیٹڈ ہما زالبولاں اے کاراں کنگایاں اور آ شوق بھی ایر کنگایاں۔ من نہ گوشاں یک مزنیں کارے ما کتا، من گوشاں اے صرف وتی ذمہ داری ءَ پورا کنگایاں کہ منی ذمہ داری چے بئیگ لوٹی۔ اور ما اے پدا گوشاں کہ ہرچ زالبول ءَ را، آ زالبول اگہ یک جنکوے، میرڈے یا ان میرڈے، تعلیم ءِ نیمگا بھی توجہ بداں۔ انچو کہ ما گوشے بقول نیپولین کہ یک زالبولے تو منارا وانندگی بدے، جی۔ ما ترا یک بہترین معاشرہ ای دیاں۔ جی۔ تو اے گپ انچ معمولی گپے نہ ایں۔ اگہ یک زالبولی تعلیم بی، آ شتر وتی ذمہ داریاں سمجھت کاں، شتر کار کرت کاں، شتر وتی گھر گرستی وتی لوگا چلائینت کاں۔ تو ہمے حوالے ءَ ما نہ صرف وتی جنکوارا بلکہ ہر ہما جنکوانا ہمے گپا جناں کہ وتی تعلیم ءِ نیمگا توجہ بدیے اور وتی ذمہ داریاں بہ سمجھے اور رائٹس شمے چیاں، رائٹساں وتی بہ سمجھے۔ تو اے حوالے ءَ کار کنگا ما وتی واسطہ یک اعزازے سمجھاں۔ باز جوان۔ لازم اعزاز و شرپ ءِ عمل ایں، پرچہ کہ دیما شتگیں ملکاں بچارے، قوماں بچار تو آہانی مستریں سبب اے بوتگ کہ آہانی زالبول چو مردینانی گوما ہم کوپگ بوتگ اَنت، کار کتگ۔ لازم زالبول یا جنین آدم انسان اَنت، تو آہاں ہم قدرت ءَ سنچ و لائقی و قابلیت داتا، بلے شرط اش کہ آہاں موقع دیگ بی، آہاں واسطہ فورم جوڑ کنگ بی یا دیما آرگ بباں۔ و تو مروچی 21می کرنا یا مروچی دور ءَ مزنیں دیمروی بوتا جنکانی، خاص کر بلوچ جنکانی یا بلوچستان جنکانی کہ ہر شعبہ زندگی توکا ہوار اَنت گوں۔ تو اے ترقی لازم ہمے دروی بزنجو ءِ وڑیں کردارانی منت آں کہ آوانی جد و جہد آں یا آوانی کوشش آں کہ آ وقت ءِ خواری آں مروچی بازیں جنکے دیما اتکا و دیما آہگا ایں۔ صحافت بی، بینکنگ شعبہ بی، استاد و پروفیسر بباں یا میڈیکل شعبہ بباں، ہر شعبہ زندگی توکا منی ہیالا تو گندگا ئے۔ بلے مئے خواہش ایں یا واہگ انت کہ اے رفتار ترند بہ بی، گیش بہ بی، جنکانی کچ و کساس زیادہ بہ بی۔ شرپداراں، بازیں ءَ مئے مراگش رنگ بولان ءِ توسیپ و ستا کتا۔ ثناء اللہ خان ءَ سعودی عرب، مدینہ منورہ ءَ، سونا خان بلوچ ءَ سعودی عرب ریاض ءَ ہم مئے پروگرام ءِ توسیپ و ستا کتا۔ عارف جان ملتان، بوہیر شبیر، گلزار جان جتک جھل مگسی ءَ۔ شمئے لک منت کہ شما مئے رنگ بولان خوبصورتیں مراگش ءِ توسیپ و ستا کتا۔ مہر ریاض حسین ءَ مانسہرہ ءَ، رازر خان ءَ، شہنواز بگیو، شہداد پور ءَ، عبدالمجید، جواہر لال بہر، و بلال محمود شاہ کوئٹہ، شما درستانی یک یکا منت کہ شما مئے مجلس ءَ چارگا ات و گوشدارگا ات و مجلس ءِ توسیپ ءَ کنگا ات۔ شرپداراں، اے رنگ بولان مراگش ہر پشنبے 3 بجہ بندات بی، ریڈیو پاکستان کوئٹہ شنگ بیت و ریلے بی خضدار، لورلائی، ژوب، گوادر ءَ و ہمے وڑا آفیشل فیس بک ءَ ہوں شما چارگا ات و اے آواز توار ہم روگا ایں مراگش ءِ و اشی ہمراہی ءَ گندگ بوگا ایں۔ و مئے روچی وش بھتی کہ مئے دو مہمان ساڑی انت کہ آ وہ مات و چکاں و آ خاص کر بلوچ جنک ءِ حوالہ بچارے، دیمروئی حوالہ بچارے، یا حوالکاری حوالہ بچارے، یا صحافت حوالہ بچارے، تو آ دیم پہ دیما ہم ما آہاں گیشیں جست کنیں۔ بینش بخش، انچو کہ تو حوالکاری حوالہ نیوز کاسٹنگ ہم کنگا ئے و لازم مشکلات حوالہ تو گپ جا، سپورٹ ہم رستا۔ و پدا اے حوالہ یک نامے پیدا کنگ و پدا وھدے کہ تو دمگ و علاقہاں شتگے، مہلوکانی تئی گندگا یا تئی پروگرامانی توسیپ و ستا کنگا یا تئی کارانی چچو توسیپ و ستا بوتا، مہلوکا مطلب چچو ترا جوانیں کمنٹس داتا یا جوانیں توسیپ و ستا کتا تاکہ ہر یک جنکے ہر شعبہ زندگی توکا بیت۔ باز منتواراں، انچو کہ ما چاریں کہ استی اڑ و جنجالانی ہر وہد ءَ مردم گپ کنت ئی، بلے پازیٹیو وے ءَ بچارے نا تو اے اڑ و جنجال عارضی آں، وقتی طور آں۔ وہدے کہ مردم کوشش کنت، اسٹرگل بکنت اور دیما یک گول ءِ نیمگا بروت ئی، تو اے اڑ و جنجال پہ وہد ہلاس بوان بینت۔ بندات ءَ تو ہر چیزے بزیرے، اڑ و جنجال دیما کئیت، بلے اڑ و جنجال ہر وہد ءَ نہ بنت۔ تو بازیں مردمے ما چارے استی اڑ و جنجال ءَ چارنت اور وتارا پشت ءَ کننت کہ بازیں استی مشکلات مارا کئیت دیما۔ اور ہمے مشکلات ءِ سبب ءَ بازینے اگاں ما ساری وقت ءَ بچارے پشت ءَ شتگاں، صرف ہمے مشکلات چارتگے۔ باقی اے نہ چارتگے، اے اڑ و جنجال ءَ چہ اگاں ما اشانا بگوازینی، یعنی کہ اے مشکلات ءَ مچارے، بلکہ اے مشکلاتانی فیس ٹو فیس ما استی دیما بیائیں، یعنی دیمپانی بکنیں پہ شریں وہدیاں، تو اے پشت ءَ استی مارا نسل در نسل کار کنت۔ اے وہدے کہ یک جنکے دیما روتی تو وتی گونا بازینے استی ترقی نیمگا گامزن کنت۔ اور وہدے کہ احوالکاری ءِ گپ بہ بیت، بازیں فیلڈانی توکا ما چاریں کہ استی، اسپیشلی اگر مکران ءِ استی بیلٹ ءَ ما بچاریں، لٹریسی ریٹ باز، باز جوانیں باقی بلوچستان ءِ نسبتاً۔ تو لٹریسی ریٹ زیادہ تر اگر ما جنین بچاریں تو جنین استی، جو زالبولاں، کسانی ایج استی جنکاں، آ درملکاں ہم بازینے ما چاریں کہ وانگیاں۔ تو اے است جوانیں پیغامے استی شتا اور پیسرے وہد ءَ ما چاریں کہ استی آ اسکول ءَ تک نہ شتگاں، مروچی آ اسکول ءَ ہم روگیاں، بلکہ اودا واننت، ڈاکٹرز جوڑ بینت، باقاعدہ استی وتی فیلڈ ءِ نیمگا رونت، کار کننت، یک جوانیں پیغامے روت۔ مشکلات بندات ءَ ہر کس ءَ کئیت، ہر فیلڈ ءَ کئیت، بلے مشکلات ہر وہدے نیاں۔ مشکلات فیس ٹو اگر دیمپانی بہ بیت، فیس بکنت مردم، تو اے مشکلات ہلاس بیان بینت پہ وہد۔ سوال گوشتگ کہ بھئی، مہلوک ءِ توسیپ و ستا، خاص کر تئی کارانی اپریسیشن چہ وڑا بوتا، تو ہر دمگ ءَ شتگ ئے، تر و تاب کتا، اے بابت ءَ۔ مشکلات ءَ چہ بعد ما چاریں استی ہر نیمگا ما برویں، چونکہ 2009 ءَ کہ مئے وش بندات بوتگ ات، ما وش نیوز ءِ چونکہ انوں ما پارٹ نیاں، حصہ نیاں، لیکن آئی ءَ ما باز عزت منی دل ءِ توکا ہست، چے کہ وش ءَ چہ یک نامے بنتا، یک پہچان، یک پجارے مئے جوڑ بوتا وش نیوز ءَ چہ۔ اور اے فرسٹ استی ما بچاریں، چے کہ اول تو سبز آباد بلوچستان بیتا، بلے اے جوانی ءَ رننگ کت نہ کت۔ اور دومی استی کہ وش نیوز ءَ بازی استی موقع دات زالبولاں کہ وتی دیما بیت یا ای توکا یک منی وش بہتی کہ ما وتی پارٹ داتگ ات۔ بلے یک جوانی پجاری منی پورے بلوچستان، نہ صرف بلوچستان، یک خلیج ممالکا ہم جوڑ بوت۔ جوانی ءَ بازی مشکلات اتکگ اتاں۔ آئی ءَ چہ بعد استی چونکہ وقت، وہد پہ وہد انچو کہ وہد دیما روان بیت، ما پروگرام ءَ زیادہ تر نشتگ ات، چی کہ آ وہد ءَ مارا ٹائم انچو نہ بوت، ما زیادہ تر وتی فیلڈ ءَ وتی چینل ءَ ٹائم داتا بوتا۔ لیکن انچو کہ شمئے پروگرام ءَ ما اودا انچو پروگرام کتا بیتا، ما کالر مئے اتکگاں تو آیانا باز ستا کتا، باز مئے استی کارانی ستا کتا اور آئی ءَ چہ بعد باقاعدہ مارا دعوت داتگے کہ استی ما یعنی مہمان بوتگے، انچو کہ ما یک دومی گونا پجار مئے نہ بوتا آ ٹیما۔ لیکن مئے چونکہ بلوچستان ءَ یا بلوچانا بچارے، آئی ءَ کجام نہ کجام جاگہ ءَ چہ یک سیادی در کئیت۔ مئے بازی استی پت و پیرکی سیادی بیتگاں، بلے ما نزانتگے کہ کئی کئے گیا۔ لیکن یک چینل ءِ نیمگا چہ استی ما چارینی مئے بازی سیاد دیما در اتکگاں، بازی سیادانا آ پیسرے وہدا نا، بلکہ انو اپریشیٹ کنگے مارا۔ اور ہر جاگہ ما روی مارا گوشنت کہ اے بینش بخش ہے اور مئے اے سیادی ہے مئے شم، بلکہ ما نزانتا بھی۔ انچو کہ ما اے چینل ءِ نیمگا چہ ما گوادرا بھی شتگیں، تربتا بھی شتگیں، یا ہر بلوچستان ءِ ہند و دمگا شتگیں۔ تو اودا استی مارا باز جوانیں مہمان نوازی مئے کنگ بوتا، مارا باز استی آیاں اپریشیٹ کتا، حوصلہ افزائی کتا۔ تو باز تعریف بوتا۔ جی، باز تعریف بوتا۔ بیرم انچیں واقعہ، مطلب، انچو وقتا تو پروگرام کتا، رپورٹنگ کتا، یا انچیں مزاحیہ بی، یا انچیں حیرانگی بی کہ مئے شرفدار ہم لوٹاں کہ پروگرام دوران ترا اسکرین نیوز وانگ گندگا، نیوز پشت تیاری بہ بی یا رپورٹنگ ءِ حوالہ، بیک گراؤنڈ، چے گوشنت، آف کیمرہ، انچیں گپے، انچیں واقعہ اگر ترا یاد بوگا انت۔ آف کیمرہ تو خیر من انچو یاد نہیں، بلے ان کیمرہ باز بوتا، دو رند بلکہ بوتا، باز نہ، کہ یک ساری ءَ چونکہ من سبز بات ءَ بوتگ اتاں، آڈیشن منی جو بیگیا، تو یک نہ من ءَ بلوچستان ءِ پورے ہسٹری معلوم ءَ، نہ بلوچستان ءِ ہند و دمگانی نام من زانتا بوتا۔ تو مشکے جاگہ، چونکہ مئے مشک زیادہ مشہوری، مشکے جاگہ من مشک وانتا بوتا اور آئینی آڈیشن استی آن ایئر ہم کتا بوتا۔ تو اے یک چینی بیتا منی گونا مسٹیک۔ آئی ءَ چہ بعد بازیں مردماں استی کلاگ ہم زرتا، لیکن اشی کہ اے باز فیمس ہم بوتا، اے کلپ باز فیمس بوتا۔ اور دومی چونکہ من وش نیوز ءَ بوتگاں تو آ ٹیم ءَ استی یک، چونکہ اسکرین اودا جو استی شیشگ ءَ کانچ اسکرین ءَ آئی پشتا جو ہرچ مردمے ما یہ باز جوانی ءَ دیست کنگ ءَ۔ تو آ مئے یک رپورٹری ءَ آ استی مارا کندینگ ءِ باز کوشش کنگ ءَ، چونکہ گوشگ بیتی کہ جو نیوز اینکر ءَ آئی ءَ وتی ہر چیز ءَ کنٹرول کنگی، لیکن منی گونا کندگ پدا کنٹرول نہ بی۔ آئی کندینگ ءِ کوشش کو، من لائیو نیوز وانگ ءَ اتاں اور لائیو من کندگ کندگ ءَ پورے نیوز وانت تو آئی مجبور بوتا کہ آئی نا بریک زورگ کا۔ تو اے پیمی باز سین بیتگاں اور انچو کہ مئے یک، مئے کلیگے بیتا اور مئے ٹیچرے ہم استاد رحمان آزگ، آئی ءِ گونا ہم یک واقعہ بوتگ ات تو آ اتکا بوتا تو یک کسانی ہمیں چھپکلی مئے اسٹوڈیو توکا ترگ ءَ اور آ گرگ ءِ کوشش کنگ ءَ، من لائیو نیوز وانگ ءَ۔ تو کوشش آ گرگ ءَ پمشکا چکے آ کوشش کنگ ءَ کہ مئے تی مئے کرا کہ من لائیو نیوز روگ ءَ اور من پاد نیائیں۔ تو اے ٹیم استی بازیں انچیں سچویشن بوتگاں کہ مارا کندگ ءَ مجبور کتگ۔ باز جوان، لازم سفر ءِ دوران ءَ اے کار ءِ حوالہ بازیں گپ، بازیں چیز ہستاں۔ لازم اے حصہ ہم، پروگرام ءِ حصہ ہم۔ شرپداراں، انچو کہ مئے مراگش ءَ بازیں دے وتی ہیال لیکھاں درشان کنگ ءَ انت۔ ابراہیم پول، علی رضا خاصخیلی، موسی وال، جنید علی جمالی، جلال خان و ہلال خان کوئٹہ چہ مئے پروگرام مراگش ءِ توسیپ و ستا کنگ ءَ انت۔ شرپداراں، رنگ بولان ءَ در بی بی بزنجو و بینش بخش وتی سفر، وتی کارانی بابت ءَ شمارا سرپدی دیگ ءَ آں۔ شما پروگرام ءِ دوران دیستگاں، بلے بلکیں انٹرویو ءَ کم دیستگاں یا گپ ءَ کم دیستگاں و اے مجلس آنی واسطہ کہ تجربہ ایں۔ شرپداراں، ہمے وڑا ما یک سوتے نیمگا رویں۔ توار انت ولی محمد ءِ کہ بلوچی زبان ءِ نامداریں مسکت ءِ مہرک۔ شرپداراں، اے سوت ءَ گوشداریں و چاریں و پدا رنگ بولان مراگش ءَ دیما بریں۔ تئی صورت زیبایا من گرفتارا منی جانی مشکت مہرو، مہرو تی محبتا گارا، مشکت مہرو، مہرو تی محبتا گارا۔ تئی صورت زیبایا من گرفتارا منی جانی مشکت مہرو، مہرو تی محبتا گارا، مشکت مہرو، مہرو تی محبتا گارا۔ مہرو تی محبتاں گاراں، مشکت ءِ مہرو، مہرو تی محبتاں گاراں۔ نیم شپی پاساں، پاساں من کپتگاں آساں۔ نیم شپی پاساں، پاساں من کپتگاں آساں۔ من کپتگاں آساں، جانل کپتگاں آساں۔ تئی صورت زیبایا من گرفتاراں، منی جانل مشکت ءِ مہرو، مہرو تی محبتاں گاراں، مشکت ءِ مہرو، مہرو تی محبتاں گاراں۔ تو شتے دیر کو، جانا زہیرا منا کور کو۔ تو شتے دیر کو، جانا زہیرا منا کور کو۔ زہیرا منا کور کو، جانا زہیرا منا کور کو۔ تئی صورت زیبایا من گرفتار، منی جانل مشکت ءِ مہرواں، مشکت ءِ مہرو، مہرو تی محبتاں گاراں۔ تئی سرے دوری و دوری سک منا توری۔ تئی سرے دوری و دوری سک منا توری۔ سک منا توری، جانل سک منا توری۔ تئی صورت زیبایا من گرفتار، منی جانل مشکت ءِ مہرو، مہرو تی محبتاں گاراں، مشکت ءِ مہرو، مہرو تی محبتاں گاراں۔ جی شرپداراں، یک رندے پدا وش ات رنگ بولان مراگشا، ولی محمد توارا شما سوت اشکت۔ شرپداراں، ہمے مجلس ءِ توسیپ و ستا کنگ ءِ واسطہ بوہیر بشیر ءَ چہ اسلام آباد ءَ وتی ہیال لیکہ درشان کتاں، پروگرام ءِ توسیپ ستا کتا۔ بینش بخش شمارا درستاں سلام گوشتا۔ وعلیکم السلام۔ الہ خان ءَ چہ کوئٹہ ہمے پروگرام ءِ توسیپ و ستا کرتا و جوانیں کمنٹس داتا۔ شما لک منت کہ شما ہمے مجلس ءَ توسیپ و ستا کنگ ءَ۔ شرپداراں، انچو کہ ما در بی بی بزنجو و بینش بخش ءَ جنکانی تعلیم بہ بی یا دیمروی بہ بی و صحافت، احوالکاری، مختلف موضوع سر گپ جنگا انت، تو اے دوئیں یک مثال آں، کارست آں پہ ایدگہ جنکانی واسطہ، اے مات پتانی واسطہ کہ مات چکا اجازت داں، موہ داں و پدا کمک کاں، ہمراہداری کاں۔ تو در بی بی بزنجو، بینش بخش ءَ یک مثال آں اے دوئیں۔ تو بایدیں جنکانی دیما حق، تعلیم ءَ گوں ہوار بوگ، ایجوکیشن بی، ہر شعبہ زندگی توکا ہوار بوگ، گڑا قومی ترقی بوت کاں، قوم دیما رو شت کاں۔ جنینانی ترقی ءَ بغیر قوم دیما نہ روتیں۔ در بی بی، تو لس مھلوک ءَ گوں تو مخاطب ایں، تو آ مردماں چے دزبندی کنے، خاص کر جنکانی تعلیم ءِ واسطہ و وتی سفر ءِ بابت ءَ چرے گپ جنے؟ ما وتی بلوچ راج قوم ءَ گوں دستبندی کناں کہ وتی جنک ءِ چکانی تعلیم ءِ سرا باز زیادہ زور بدیاں، جنک ءِ چکانا تعلیم بدیاں، چیا کہ اے کانسپٹ عام بیتا، نی تو اکا زیادہ نہیں کہ جنک دگرے چکے۔ جی۔ چیا جنک دگرے چکے کہ جنک دگرے چک، جنک دگرے لوگا رو آباد کا، آ مئے لوگا آباد نہ کا، دگرے لوگا آباد کا، آیا دگرے لوگا آباد کا، وتی واسطہ نقصان ہوا کت نہ کا۔ اگر آ تعلیم یافتہ بی دگرے لوگا روتے، آ وتی لوگا، وتی گرگرستی آ، وتی چاگردا شر سمجھی، شر سنبھالی اور وتی چکانا، وتی لوگ واجہ آرا، وتی راج قوم آرا انچو زیری وتی گونا کہ یک تعلیم یافتہ معاشرہ تشکیل واسطہ آئی تعلیم یک مزن کردے، یک جوان کردے پیش کن۔ چیا کہ انچو گوشنتے کہ یک تعلیم یافتہ، یک ایجوکیٹڈ جنکی، ماتے تو منا بدے، من ترا یک تعلیم یافتہ معاشرہ دیاں۔ جی، باز جوان، عبدالنبی بزنجو ءِ لازم بازیں واز و نصیحت نہ کنگ نے، آئی ءَ عملی طور ءَ پیش داشتہ وتی کار والا یا وتی جنک ءِ دیما آرگ والا، تو لازم آئی ءَ انچو کہ گپ جنگائیں، آئی ءَ عملی کاریگی بنیاد ءَ وترا پیش داشتہ کہ چاگرد ءِ حوالہ جنکانی تعلیم ءَ بغیر ترقی بوت نہ کن۔ تو لازم ہر شعبہ زندگی استاں کہ دیما شتگاں، تو آئی توکا جنکانی دیمروی، ترقی، اڑ و جنجال ہستاں۔ مردمانی گوشگ ہستاں۔ مردم گوشاں کہ کور ءِ دپ دارگ بی، قوم ءِ دپ دارگ نہ بی۔ مطلب، مردم تو ہرچ کارے تو بکنے، لازم ترا ایر جنگ بی، تئی سرا بہتام تاشی بی، تو ای معاملہ وتی جاگہ ہستاں۔ بلے یک کارے تو سرپدے کہ شر ایں، جوان ایں، تو آئی ءَ کنگ لوٹے، تو آئی ءِ واسطہ بلے اے ترس و خوف مہ بی، بلکیں کارا دیما بروتیں۔ بنش بخش، انچو کہ مئے مراگش ءِ دیما روان انت، تو لس مردماں وتی تجربہ، پدا وتی مات ءِ نزیک ءَ بیتگ و آئی ءِ کمک و آئی ءِ ہمراہداری و تو مئے چاروکاں یا ہما مات پت یا ہما جنک کہ دیما آہگ لوٹاں، نیوز کاسٹنگ بی یا فنکار، پینٹر بوگ لوٹاں یا گشندہی ءِ شعبہ، مختلف شعبہ آہانی خواہش ایں، بلے لہتیں ہرڈل آئی مات پتانی وجہ ایں، سماج ءِ ہستن یا ہم موقع نہ رسگا ایں، تو اوورآل آہاں چے سرپدی دیئے؟ منتواراں، بلے ما چاریں کہ استیں مردم مارا گوشنت کہ وہدے کہ چونکہ زالبولانی اگہ ما بچاریں، بازیں انچیں وانندہ زالبول ہم استاں، بلے آ استیں وتی کار کت نہ کناں، صرف ہمے سمجھنت کہ مئے دیما استیں معاشرہ ءَ بازیں چاگرد ءَ بازیں مشکلات استیں مئے واسطہ ودی بوت کنت۔ جی۔ بلے گپ ایشیں کہ اگر ٹائم شری سر مینجمنٹ بہ بی، چہ کہ یک کانسیپٹ ما چاریں کہ یک مردمان توکا کانسیپٹ نشتہ کہ وہدے کہ مردم ڈنا روتی آ وتی لوگا ٹائم دات نہ کنت، لوگا چی استی، غیر ذمہ دار بیتیں۔ جی۔ بلے اگہ ما بچاریں، انچو کہ یک مثالے منی وتی ماتیں ہم، ہاں۔ کہ آ شری سرا وتی جوانی استی، وتی لوگا ہم ہمے جو ذمہ داری بوتگاں، آ ہم جوانی سرا وتی ذمہ داری آئی ادا کتا، مارا شری سرا وانینتگیں۔ اور آئی چی بعد استی جو آئی وتی ذمہ داری آئی چارتا کہ ما معاشرہ تہا اگر ما بچاریں، یک ذمہ داری استی شہری جوڑ بوگا، جی۔ تو ہما جو مئے کار بیانتی، مئے فرض بیانتی، آئی کنگے واسطہ استی، معاشرہ جوان کنگے واسطہ مئے جو ذمہ داری آئی پورا ما بکنیں۔ جی۔ اور دومی ما چاریں کہ استی ٹائم مینجمنٹ، کہ وتی لوگا ہم مردم جوانی سر ٹائم بدنتی اور ڈنا ہم ٹائم بدنتی، تو ایشی ہچ ارج نہ بوتی اور ہچ مشکلات ہم دیما نہ ایتی۔ ہاں۔ پرچا کہ یک کانسیپٹ ہمیشی کہ مردم لوگا چی ڈن در کہتی تو لوگی جوڑ نہ بیتی۔ جی۔ اور دومی گپ ایشی کہ استی بازی انچی وانندہ جنک استاں کہ آ لوگا نشتگاں، لوگا سنبھالگیاں، لیکن آ پدا صرف وانینتگے یا ڈگری گونی، لیکن آ کار کت نہ کنگیاں۔ جی۔ اور انو ما چاری کہ استی بازی استی چینجنگ دیما پیدا کہ، لیکن کجگی انچی بازی دیہاتی علاقیاں، کجگی ہند و دمگاں، اودا استی بازی مارا کار کنگ کپیتی۔ گورنمنٹ نیمگا چی ہم ما ای دزبندی کنی کہ گورنمنٹ ہم انچی بلوچستان اسپیشلی کجگی ہند و دمگا اودا بازی صحت مسئلہ مسائل استاں اور تعلیمی حوالے چہ بازی مسئلہ مسائل استاں۔ نہ ایوکا اودا جنک بے وانندیا بلکہ بچکانی ہم بازی اکثریتی اسکولا چہ ڈن نی۔ جی۔ تو اے فیلڈا، اے پڑا استے بازی کار کنگی اور یک ذمہ دار شہری حیثیتا ما درستاں چہ ہمے دزبندی کنیں کہ ہرچ وانندہے اور ہرچ مردمے کہ استی یک معاشرہ تہا یک نامے استی اور معاشرہ تہا یک ذمہ دار مردمے آ استی، جو کجگی ہند و دمگا اودا استی گامگیج لازم بزورنتی، پرچا کہ کجگی دمگا بازی مشکل، مسائل استاں کہ بازی استی مردمانی آ استی چک اسکولا چہ ڈن ء اور اسکولا شت نہ کنگیاں۔ تو کجگی ہند و دمگا ہرچ حوالے ء چہ باز استی ضرورت کارے۔ باز جوان، لک منت کہ شما اتکے وتی ہیال لیکہ درشان کتاں۔ در بزنجو شمئے مہربانی، بنیش بخش شمئے ہم منتواری کہ اے مارا موقع شما دا کہ ما وتی زانت، وتی کرد بارے گپ بجنے اور اے میسج ء وتی۔